لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: أعطي الصلوات الخمس وأعطي خواتيم سورة البقرة، وغفر لمن لا يشرك بالله من أمته شيئا، المقحمات. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مار شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی سعی و توفیق نصیب فرمائینت۔ عزیزان گرامی، اے ماہ رجب چلگا انت۔ مشہور انت کہ رجب ءِ ماہ ءِ توکا معراج بوتا، لیکن اے گپ حتمی گپے نہیں۔ مختلفیں روایات، مختلفیں اقوال، مختلفیں گپ ایشی توکا موجود انت۔ یعنی فکس نہیں کہ واقعی رمضان ءِ 27 ءَ، یعنی رجب ءِ 27 ءَ معراج انت۔ و نہ کہ معراج ءِ بارہا چد و ساری بھی شروع اولی معراج ءِ تاریخانی توکا ما گپ جتگ ات کہ ہچ وڑیں عبادت ثابت نیست کہ یکے بسمجھی کہ معراج ءِ واسطہ الگ عبادت ثابت انت۔ اینچو روچ روچگ بدار یا شپاں اینچو عبادت بکاں یا فلاں روچ ایشی اہم میں، نا نا۔ کوئی چشیں ثبوت رجب ءِ بارہ نیست۔ ہر کجام مردماں ہر گپے ٹہینتا، چہ وتا ٹہینتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ چہ ہچی منسوب کنگ جائز نہ انت۔ ہاں، اگر کسے ءَ را روچگ دارگی انت تو بداریت، کسے ءَ را عبادت کنگی انت خوب بکنت، لیکن ایشی ءِ فضیلت ثابت نہ انت کہ یکے بسمجھی فضیلت است۔ تو بہرحال اے گپے توکا و ہچ شک و شبہ نیست کہ معراج النبی، اللہ ءِ رسول ءِ معراج ثابت انت۔ چاہے کجام ماہ ایں، کجام تاریخ ایں، آئی توکا بحث نہ انت۔ لیکن اگر ہمیں مطابقہ کہ گوشاں 27 رجب انت، تو ہم مشکل نہ انت، لیکن ثبوت ہچ نیست کہ شپا عبادت بکن یا دگہ روچا روچگ ببو یا ایشی توکا دگہ ہیرات بکن یا دگہ کچھ بندوبست بکن، نہ، ہچ ثبوت نیست۔ کسی اگر فضیلت سمجھ کر، سنت سمجھ کر، ثواب سمجھ کر بکن، تو یقیناً آ بدعت کنگا انت۔ تو یک چیزی ہمینچو کہ تا شریعت گوشی، ہمینچو آئی سر عمل کنگی۔ تو بہرحال معراج واقعہ بالکل حق و سچ انت۔ اللہ پاک ءَ سورہ بنی اسرائیل توکا بھی ایشی تذکرہ فرمائینتا اور سورہ نجم توکا بھی، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بازیں حدیث آئی توکا۔ تو معراج توکا ہچ شک و شبہ گنجائش نیست۔ معراج یک انچیں واقعہ ای کہ یعنی کم ذہنیں مردم، بے ایمانیں مردم، کافریں مردم، منافقیں مردم، آنی واسطہ و یک مسکرہ و مذاقی ات۔ اور یقینی گپے کہ آ مردمارا کہ ایمان کمزور بی، آئی وڑی چیزاں مذاق بنائینیت۔ آ و سمجھو کول بلوچانی سوب چت۔ وقتی کہ اللہ رسول معراج واقعہ بیان کو، مشرکین مکہ استہزاء کت، کندت و مسکرا کت۔ نو مسلم بازیں مرتد ہم بوتنت۔ چیا کہ انسان عقل یک محدودی۔ انو تو مثلاً یک موریا را بگوشے کہ آتی 40 من وزن چست کن، تو حیران بیت، نہ منیت۔ چیا کہ آتی نزان، آتی طاقت نزان، آتی قوت نزان، تو آر آتی بارہ معلومات نیست۔ لیکن اگر یک سمجھداری ار بگوشے، اشی ہچ مشکل نہیں، آتی گیشتر وزن چست کن، آتی بلائیں درچکاں چہ بنڈالا گوجیت، آتی واسطہ ای چیزاں ہچ اہمیت نیست، آئی دیم ہچ نیست۔ تو ہمیں مثال بسمجھا کہ کافر و منافقی آ دراصل مور عقل داری، آئی توکا شعور نیست۔ آ صرف اللہ پاک قرآن توکا فرمانی، ہمیں دنیا توکا چو گوک و پسانی پیما زندگ انت، اولئک کالانعام بل هم اضل، چہ گوک و پسان گندتر انت۔ جی و گوک و پس قیامت تا ادرو آگ کنگ بنت۔ و یقول الکافر یا لیتنی کنت ترابا۔ کافر گوشی دریگ اتیں کہ من بیا چی حیوانی بوتینو، مرچی من بیا آگ کنگ بوتگتوں۔ پمیشا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمانی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر دنیا توکا یک کانٹی پس یا بے کانٹی کٹیا را جتا، قیامت کٹ کانٹ پر کنگ بیت اور کانٹی کٹ کنگ بیت۔ ایشرا گوشگ بی بیرم بگر، ای وتی بیرم گیت، عدل برابر بیت، انصاف تقاضا پورا بنت، دوئیناں آگ کنگ بیت۔ لیکن انسان چون انت؟ انسان آکی سوال پیدا نبی، انسان قیامت تا یا جنت رو خالدین فیہا ابدا یا جہنم رو خالدین فیہا ابدا۔ اگر یک مردمی جنتی جہنم بطور سزا رو، دراصل جنتی پدا جنت خالدین فیہا ابدا بی، جہنم بس وتی سزا کاٹی۔ تو پمی واسطہ مومنان یقین ات۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ای واقعہ بیان کت کہ من یکیں شپا چنانچہ شتگوں بیت المقدس یعنی فلسطین، مرچہ غزہ مشہوری، من غزہ شتگوں، من فلسطین شتگوں، اودا چی پدا من ہفت آسمان شتگوں اور واپس پدا اتکگوں، شپ یکین انت۔ تو ظاہر انت نو ابو جہل ار موقع نبی کدی بیت؟ ابو جہل ار موقع رست۔ باقاعدہ حضرت ابوبکر ای ٹیما موجود نیت۔ مشرکین مکہ شت و درگیت۔ ابوبکر بیا کہ تئی پیغمبر، تو وتی پیغمبری گوشے، چو گوشگا انت؟ گوشی منی پیغمبرا گوشتا؟ بالکل تئی پیغمبرا گوشتا۔ گوشتی گڑا منا یقین ایں، آمنت و صدقت، من یقین، من ایمان آ، من تصدیق کت۔ منی نبی کہ گوشتا من تصدیق کت۔ منی نبی ہر گوشتگیں گپ من تصدیق انت۔ منی نبی ہر گوشتگیں گپ من یقین انت۔ چمیدا چی نامی بو صدیق، اللہ رسول صدیق دات، لقب صدیق ایر کت۔ حضرت ابوبکر صدیق بوت، یعنی اللہ رسول ہر گپ تصدیق کنوک۔ قرآن توکا ابوبکر تذکرہ سورہ توبہ توکا مان انت کہ ہما دوئیں دوست وقتی غار توکا آتا، وقتی وتی دوستارا گوشتی، ہچ غم مکا، اللہ مئے گوما گونے۔ تو ابوبکر یعنی صحابیت قرآن چی ثابت انت۔ اگر یک انسانی ابوبکر را صحابی ممنی، آ کافری، چیا کہ قرآن آیتانی منکر انت۔ ابوبکر صحابہ بوا قرآن چی ثابت انت۔ ثانی اثنین اذ ہما فی الغار، قرآن چی ثابت انت۔ تو عزیزان گرامی، جو معراج واقعہ انت، تو وتی توکا بلائیں دلیلی داریت، بلائیں وتی توکا یک ثبوتی داریت۔ مرچی چی 200 سال ساری اگر مردمانا بگوشتی آئندہ زندگی توکا چی جہازی بی، ایئرپورٹ بی، برو منن جہازا، جہاز بال کاں، رو پر دومی ملک ایئرپورٹا، چنن چی سعودیہ یا ادا چی پلان ملک 2 گھنٹے توکا کیت، کسا باور نہ کتگت۔ ہر کسا گوشتگی چونی گپاں، اے چونی خیالاتاں کہ تو درشان کنگا ئے۔ بلے مرچی عام طور پر گپ بوگا انت۔ مرچی چی 100 سال ساری، 200 سال ساری، اگر یکے را بگوشتیں تو تی مردمارا ویڈیو کال توکا گندے، آئی گوما گپ بی، ہبر بی، شما دیم پہ دیم ات، بلیا دور انت، تو آئی چکاں گندے، درساں گندے، آئی ہچبر یقین نہ کتگت۔ چیا آئی واسطہ اے گپ دور ات، بعید ات۔ تو انسان وقتی کہ بعید را قریب کت کنت، انسان وقتی کہ دورا را نزدیک کت کنت، تو اللہ کہ خالق کائنات انت، اللہ واسطہ چی مشکل؟ وقتی کہ انسان ماہانی سفر گھنٹانی توکا کت کنت، گڑا اللہ واسطہ چی مشکل کہ آئی وتی نبی را یکی شپائی بلائیں سفر کنائیں؟ یعنی ہما مردم کہ آرا اللہ سرا ایمان نیست، ہما شک کت کنت۔ مومن کدی شک کت نہ کنت۔ مومنان یقین انت کہ معراج، اللہ رسول روگ، اے درو برحق انت، اے درو حق و سچ انت اور آ ایمان انت۔ سبحان اللہ، رب العالمین فرمائنگا انت، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ پاکی ہما ذات، طاقت والائیں ذاتی ہما ذات، قدرت والائیں ذاتی ہما ذات، آ ذات پاکیں چہ ہر چیزا چی، چہ ہر یعنی عیبا چی، ہر کمزوریا چی۔ آئی کرا کمزوری نیست، آ ہر کار کت کنت۔ کمزوریں مردم ہچ کت نہ کن، طاقتوریں مردم ہر کارا کت کن۔ ہمے پیما اللہ طاقتور چی طاقتوریں۔ اللہ پاک قوی ذاتی۔ اللہ پاک وتی بارہ فرمائنیت، قل اللهم مالك الملك، مالک الملک ذاتی۔ آ ذات واسطہ ہچ مشکل نہیں کہ یکیں شپا سفر بکنائنی، یکیں شپا سجے سیر و تفریح بکنائنی، آئی واسطہ چی مشکل ہے؟ پرچا انسان اللہ را وتی مطلب شی عقل سرا سوچیت؟ پرچا؟ ہما اللہ کہ پوری جہان بنائینتا تو آئی بارہ چی گمان دارے؟ ہما اللہ کہ گوشاں روچ ادا چی 9 کروڑ میلائیں، آئی روشنی دنیا توکا سر بی 8 منٹ توکا۔ آ اللہ کہ اینچکیں بلائیں روچ کہ 9 کروڑ میلے توکا میں بقول سائنسدان کہ ایری کتا، آئی روشنائی پوری دنیا روشن کنگائیں، آ اللہ را تو چی سمجھتا؟ آ اللہ را تو پرچا وتی دماغ ء وتی عقل ء سرا مطلب اشی کہ نندے و ایر کنے؟ پرچا؟ تو اللہ وتی ہما شان ء مطابقا، جو اللہ ء شان قرآن ء بیان بوتا، ہما مطابقا ترا اللہ ء بارہ ترا مطلب اشی کہ ایمان آرگی انت۔ یعنی ترا یقین بہ بیت کہ اللہ ء واسطہ اے کار مشکل نہ انت۔ تو اللہ پاک فرمائنیت، پاک ہما ذات کہ آئی وتی بندہارا یکیں شپے توکا بیت الحرام چی بیت الاقصی برت، مسجد الحرام چی مسجد الاقصی برت، یعنی مکہ چی فلسطین تک برت یکیں شپے توکا، تاکہ آئیارا اودے جو بابرکتیں ماحول پیش بداریت۔ ہما جو بابرکتیں ایریا انت، الذي باركنا حوله، پورا چپ و چاگرد بیت المقدس بابرکت انت۔ چچو نبیانی مسکن انت، چچو نبیانی مدفن انت، چچو نبیان رہائش کتا، چچو نبیانی قبر ہمودا انت۔ چچکیں بلائیں ہستی والا جاگہی۔ اللہ ء خاصیں، یعنی ہما نبیانی جاگہ ہما جاگہ انت، تاکہ من ببری وتی نبی ء را ہما بابرکتیں جاگہ، تاکہ مزیدانی برکت دوبالا بہ بیت، تاکہ من وتی نبی ء را دیما وتی نشانی ہم پیش بداری، وتی قدرت ء شان ء پیش بداری، لنریہ من آیاتنا، تاکہ من وتی نشانی ء پیش بداری۔ تو اللہ وتی نبی ء را باقاعدہ نشانی وتی پیش داشتنت۔ یک انسانی کہ روت اولی آسمان ء چی بگر تا عرش تک کہ سجیں راہ و رہبنداں گندیت، سجیں کار و کرداراں گندیت، جنت معائنہ، جہنم معائنہ، اودا دورہ کنگائیں، سدرۃ المنتہا گندگائیں، جبریل ء را اصلی صورت ء گندگائیں، اودے سجیں چیزاں گندگائیں، اے چچکیں بلائیں عزت و شرفے۔ یقین بکن، بلائیں عزت و شرفی۔ ترا اگر یکی جست کن، دنیا ء اولی خلاباز کے بوتا جو خلائی سفر کتا، خلائی مسافر بوتا، بگو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ زندگی اولی یعنی خلائی مسافر کہ کجا تک شت، عرش برین تک کتا، عرش سری کتین اللہ برت۔ تو تئی پہنچ کجا تک ایں؟ تو تینا تو زیادہ ماہ تک روے۔ اے ماہ و بزاں کہ تو انچکا چیزاں چی بسمجھ کہ دی بلوچ شتگ یا دیما ایر اسلام آباد تک روگی مثال دیگ۔ تو کجا تک سرے؟ تو ماہ تک سرے۔ ڈھونڈنے والا ستاروں کی گزرگاہوں کا، اپنے افکار کی دنیا میں سفر کر نہ سکا، جس نے سورج کی شعاعوں کو گرفتار کیا، زندگی کی شب تاریک سحر کر نہ سکا۔ ماہ تک واجہ سریں انگا ایمانی نصیب نہیں۔ مات اکثر اللہ را پجا نیاری، مات اکثر بوتا، لیکن انگت تک وتی پیدائش مقصد نہ زانت۔ ما شدا سر بوتا، لیکن ہمیں دنیا توکا اینی ہما آرنگ کہ وتی سرمبند چاری، اشتر نہ بنت کہ دور بچاری۔ چی فائدہ؟ تو سائنسدانی مرت جہنمی، چی فائدہ؟ تئی سائنسدانی مقصد چی بوت؟ صرف دنیا تک محدود بس؟ تئی بلائیں عقل، تئی تعلیم، تئی علم، تئی شعور بس ہمیں چکا تک ات؟ ای وہ دنیا ای کاراں وہ ہمیں جانور بھی کنگا انت۔ شیر صوبہ پاد کے مزہ سرا، نہ جانی شودی، نہ کولگیٹ کا، نہ دگہ آئی را چیزی ضرورت ہے، بہترین تازہ آسکا گیت و وارت۔ و پدا نشتہ درچکے چیرا باکارک جنت و پدا تک گوژنگ بیت و پدا ہمیں وڑی کار کنت و وتی چک پیدا کنت و چکانا بھی آسکے گرگ سکاری نی، گڑا تئی و شیر پرک چی بو؟ دنیا توکا زندگی حیوان زندگی انت۔ ہر انسان کہ نہ مرت اور آ ناکام بوت، بزاں حیوان، حیوان چی گندتر۔ شروع ہم عرض کو حیوان انگا پدا قیامت آر جنت و جہنم نیست۔ آ بس آگ کنگ بیت۔ لیکن ای پدا چی گوشی؟ اللہ نوں منا راہ دے، نوں ما دنیا توکا شر بی۔ نوں منا راہ دے، نوں ما بہترین انسانی بنی، ما مومنی بی۔ تو گوشگے مقصد اشیں کہ اے وڑیں واقعاں چہ عبرت حاصل بکنت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم اور اللہ پاک پرچا ای معراج کنائت؟ تو یقیناً تاریخ پر انت، حدیث پر انت۔ اے گپ انچی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ واجہ را عمر مبارک 51 سال یا بعضی فرمانی 52 سال کے بوت، تو یعنی 12 سال گوستگ ات کہ واجہ را نبوت ملتگ ات، 40 سال عمر نبوت ملت۔ تو واجہ ای سجہیں دورانیا پریشان ات۔ مارا شمارا معلوم بہ بی کہ شعب ابی طالب توکا واجہ محصور کنگ بوتگ ات اور بالکل نہ ڈنا شت کت، نہ ڈنی چیزیانی واسطہ اتکت کت، پورا پابندی بائیکاٹ لگتگ ات۔ جیسے کہ انو فلسطین سرا چونیں بلائیں بائیکاٹ لگتگ ات، ڈنا چی نہ امداد شت کن، نہ ای بیچارہ چیزی کت کننت، پورا آ چکا چانگ و بمباری انت، چچو مصیبت و پریشانی توکا مبتلا اتنت۔ شعب ابی طالب توکا ہمیں وڑا اے درو ہمودا محصور اتاں، اشانا بالکل بائیکاٹ کتگا مشرکین مکہ۔ نہ ای بازاری شتو کنا، نہ چیزی کتو کنا، نہ علاج کتو کنا، ہمودا بس محصور اتنت۔ ہمودا قید اتنت۔ کس اشانی واسطہ ہچی کت نہ کنت، نہ مدد کت کن، انچو سختی ات۔ تو شعب ابی طالبہ چہ کہ واجہ زی درت کن پدا، آخری کہ پابندی ختم بوتا، تو ہمیں سالا حضرت خدیجہ وفات بوت۔ بی بی خدیجہ اللہ رسول چچو غم گساری لوگی ات، چچو ہمدردی ات، چچو واجہ را دوست ات۔ چچو واجہ گوں محبت کنوکا، واجہ آئی گوں محبت کنوکا، چچو یعنی کہ ای جوڑی یک محبت برا جوڑی وفات بوت۔ پدا اشی سے روچ بعد ابو طالب وفات بوت۔ عبدالمطلب ہما ٹیم ابو طالب کفالت داتگا حضرت علی والد صاحب، ہمائی سنبھالتگا، آ بھی وفات بوت۔ تو ای سال واجہ نام کتگا عام الحزن، غم سال۔ غم سال، ابو طالب کہ وفات بوت، مشرکین مکہ گیشتر پریشان کو واجہ را۔ نو واجہ سوچت من چون بکئی؟ و تو زید بن ثابت شتاں کہ مرواں طائفہ، طائف بلائیں سردارانی نام اشکتگت، طائف سردار اودا بلکہ اسلام قبول کناں۔ واجہ کہ شو طائفہ عبد یالیل ہما چکانی نیمگا ہمودا شو، تو آنی گوں گپ جت۔ انچو آہاں وتی مرک مجینت، انچو آہاں درشتی کو، انچو سختی کو، واجہ سرا نفرت کت، پرچہ تو گشے اللہ یکی اور بت ہچ کت نہ کنا؟ پرچہ تو مئے بتانی خلاف ہے؟ پرچہ ای بتانا تو برا بلا گشے؟ پرچہ تو ای عملا را کفر گشے؟ پرچہ سرا شرک گشے؟ ای مئے پت پیروکی عملی۔ ای ایشاں وتی تیور، وتی مرک مجینت۔ واجہ وقتی کہ ایشانی حالت دیست، واجہ فرمائیں، ٹھیک ہے، ما اتکگوں، شمارا اگر ای گپ تب نہ لگگا انت، شمارا اگر ای گپ پسند نہ انت، ٹھیک ہے، من بس رہی وتی پدا مکہ، ای گپا بس ہمدا تک ختم کنت۔ گوشتی، نا، گپا ما ختم کناں، تو چونیں بلائیں گپے جتا، آئندہ مئے نسل سوال انت، آئندہ مئے چکانی سوال انت، آئندہ مئے مطلب مستقبل سوال انت، ایشی ما چو یلہ نہ دیاں۔ درسان حال دا، گونڈو جمع کتاں، وتی غلام جمع کتاں، بیکوف و گنوک جمع کتاں کہ بیا ایشانو تکلیف بدیے۔ بی بی عائشہ فرمانی، وقتی کہ ما اللہ رسول را جست کو، واجہ غزوہ احد چی سختیں روچ تو دیستا؟ غزوہ احد چونیں سختیں روچی کہ آئی توکا 70 صحابہ شہید بوت؟ گوشتی، او عائشہ، اے ٹیمہ کہ من طائفہ شتوں، اے گونڈواں، اے غلاماں مارا سنگ جت، چچو راہ تک اشاں مارا سنگ جت، اور واجہ کوش مبارک ہونا چی لہو لہان بنت، ہونا چی پر بنت۔ یعنی اے حالت، حالانکہ واجہ آنا گو ٹھیک ہے شما ایمان نیارے، بلے گپا تمدا ختم کنے، کجا ختم کنے؟ آنی بتانی مسلک، آنی مستقبل مسلک۔ تو سجیں گونڈو سرا داتنت۔ گونڈو ءَ را کہ تو یک چیزی پرمائے وا گلی گیت۔ گونڈو ءِ قوم تو زانے کہ آرا عقلی نیست۔ تو اے گونڈواں واجہ را چیچو پریشان کت۔ آخریا واجہ رو ہمودا باغ ءِ توکا۔ شیبہ عتبہ ایزی باغ ءِ توکا رو، انگور باغ ءِ کہ کمو آرام کئی۔ پورا لہو لہان ات واجہ۔ نوں ہمودا اشاں گڑا وتی ہما عداس نامیں غلامی ءَ را انگور دا پلیٹ ءَ کہ برو بدے یا آپانی بدے، بلے وا کہ اے مسافر لگگا انت تو یقیناً کہ پریشان لگگا انت۔ سبحان اللہ، عداس کہ کیتیں باغا، واجہ را ہمے انگوراں پیش کنت، آپاں پیش کنت۔ واجہ ورگا لگی، گوشی، بسم اللہ الرحمن الرحیم۔ عداس گو، اے نوکیں لفظے۔ اے بسم اللہ، اللہ ءِ نام ءَ ادا کس نہ گیت۔ ادا درو بسم العزی کنن تو بسم اللات کنن تو بسم المنات کنن تو ادا درو بتانی نام ءِ سر شروع کنن۔ اے لفظ چہ کجا؟ گوشتی، ما اللہ ءِ نبی اوں، تو کجا گی؟ گوشتی، ما نینوا ءَ گوں۔ گوشتی، نینوا منی برات، یعنی پیغمبر حضرت یونس نینوائی بوتا۔ ایشی حضرت یونس ءَ را ساری چیزاں۔ گوشتی، تو حضرت یونس ءَ را بھی زانے؟ گوشتی، آ نبی، من نبی۔ نوں ہمدا عداس پادانی چکگا لگت، واجہ را بوسہ دیگا لگت۔ نوں ای دوئیں سردار حیران بوتا کہ مئے غلام ءَ را چی بوت؟ ای وا اودا بوسہ دیگا انت۔ رندا کہ آت گوشتی، ہاں، گوشتی، انچیں گپے جنگا، اے گپا نبی ءَ چی دیم کس نہ زانت۔ باز ای روئے زمین ءِ سرا اعلیٰ شخصیتی مرچی اتکا۔ گڑا آں گوشت کہ تئی دین وش تریں، تو نصارائی تئی دین وش تریں، تو وتی دینا یلہ مدے۔ تو گوشگ ءِ مقصد ایشیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پریشان ات، غم ءِ توکا۔ تو اللہ پاک ءَ سورہ جن ہم نازل کو۔ وقتی کہ تو واپس پیداک اتے مکہ، جناں اتکو تئی کرا قرآن اشکو، وتی پوری قوم ءَ را شت تبلیغ اش کت۔ اور اللہ پدا وتی نبی ءَ را معراج ءَ برت، انچو غمن چہ بعد بلے خوشی بہ بی، سیر و تفریح بہ بیت، بلے انچو غما چہ بعد، یعنی کہ واجہ را یک یعنی کہ نشاطی می ملیت، یک سیری می ملیت، تفریح می ملیت۔ تو بہرحال اللہ رسول فرمانیت، ما ام ہانی لوگا واب اتوں، یہاں تک کہ چت پچ کنگ بوت، جبریل اتک و منا حطیمہ برت اور اودا چی پدا یعنی منی سینہ چاک کنگ بوت، منی دل کشگ بوت، منی دلارا گوں زمزم آپا شودگ بوت۔ اور منی شرح صدر کنگ بوت، منی دل گوں زمزم آپا شودگ بوت۔ اور اشیا چی بعد یک براقے آرگ بوت۔ براق چہ برقا در اتکا، برق بجلی ءَ را گوشاں، بجلی چچو تیزیں چیزے۔ اے براق سک تیز ات، یعنی چو بجلی ءِ اسپیڈ ءِ وڑا۔ اشیا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، من براق ءَ سوار بوتوں، جبریل منی گوما گون ات گوں۔ اور اے انچو یعنی کہ تیزی ءِ گوما سیدھا بیت المقدس ءَ۔ اور بیت المقدس ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ اتک تو ادا واجہ مطلب اشیں کہ ہمدا انبیاءانا نماز دنت، پوری نبی کہاں واجہ زیارت ءَ، واجہ چارگا، واجہ ملاقات ءَ۔ اللہ پاک پوری سسٹم ءَ یعنی نبیانی واجہ واسطہ پوری نبیاں کاری تمیدا۔ تو بہرحال حضرت جبریل واجہ دست گپت تو واجہ دیما شت و درسانا نماز دات۔ یعنی اشرف الانبیاء جو واجہ را گوشگ بیت، واجہ درسانا نماز دات۔ اور اشیا چی بعد پدا یک زینہ لگیت، سیڑھی لگیت۔ انو الیکٹرک سیڑھی اتکگاں، بلائیں بلائیں، برے چچو منزلانی سرا تو سکنانی توکا روے۔ تو اللہ کرا چی مشکل انت؟ اللہ کرا چی سسٹم کمی انت؟ پدا اللہ وتی نبی ءَ را برزا یعنی کہ لگیت او برت یعنی کہ عرش آسمانانی سفر واسطہ۔ تو وقتی کہ حدیث توکا موجود انت کہ ہرقل بادشاہ وقتی کہ اتکگت غزہ فلسطین ءَ، گڑا ایشی ءَ معلومات کنگ ءِ واسطہ لوٹت کہ یک نبی اتکا مکہ، باریں بچارے تجارتی کوئی قافلہ، کوئی عرب مکی مردم ادا است؟ مردم گو واجہ تازہ تازہ قافلہ اتکا، ابو سفیان آ قافلہ مستر انت۔ ابو سفیان اے روچا کفر ءِ توکا ات، رندا مسلمان بوت۔ گڑا آرا لوٹائینگ بوت۔ بادشاہ وتی دیما نادینت، دگہ ترجمان بھی لوٹائینت، گوشتی اگر یہ دروگ بندی، دگہ مکہ والا نہ کو مارا حال دیت، اگر یک دروگی بھی ببندی۔ تو ابو سفیان چارت، ہچ وڑ نہیں، من لازم راست گوشگی انت۔ تو خیر، موضوع لمبا ہے، آ درسا من نری، من صرف ہم یکیں مقصد گپا جائیں۔ گوشتی بارے، اے چے وڑ انت؟ ابو سفیان گوشی، من گو کہ من معراج واقعہ بیان کی، بلی بزان کہ، یعنی انچو پہ دیمیں گپ و جنت۔ بلی بزان کہ کذابی، یعنی توبہ نعوذ باللہ، دروگ بندی کہ ای وڑیں گپ جن، یکیں شپا من شتگوں و اتکگوں۔ تو ابو سفیان درائینگا لگت، تو زانے چی گوشی؟ گوشی، من یکیں شپا بیت اللہ چہ اتکگوں بیت المقدسا، بیت المقدسا چہ شتگوں عرش آسمانا، اودا من جنت و جہنم سیر کتگ انت، اور پدا یکیں شپا من اتکگوں واپس پدا وتی مکہ۔ تو ہمدا یک پادری نشتگ ات، پادری نشتگ ات، یعنی کہ ہما جو اشانی عیسائی دین جو مستر انت پادری، گوشی بالکل حق و سچ گوشتگی۔ یہ درو حیران بوتنت، چیا کہ اوت فلسطین واقع انت، یہ غزہ بادشاہ یہ مجلس لگائینتگ ات۔ تو آ پادری بھی ہمیں فلسطین مسجد اقصی یعنی کہ امام ات۔ گوشتی، منا جست کن، من شمارا حالاں دیں شپے، من مرچی تئی دپا اشکنگا اوں، منی جان پٹ پاداگاں۔ گوشی، اے گڑا ہمیں شپ انت کہ ما وس کنگ کہ بھی مسجد دروازگ بند بنت۔ وس کتا، دروازگ بند بوگے نام نہ گرنت۔ ما حیران کہ اشانا چی انت؟ ما آخریا یل داتا، ما گوشتا صوبہ ما مستری کاراں، صوبہ کہ من کائیں دروازگ، گوشی من کجا حراب اوں؟ درسیں دروازگ پچ انت، درسیں دروازگ پچ بند بوگا انت۔ من ڈنا چاری تاکہ ہما جو سنگ مسجد اقصی کہ رہی بوتا، ای سوراخ انت۔ من چارے پد انت، جانوری پد بوتگ انت۔ واللہ کی گپے توکا مرد برحق بوتا اور برحق انت، تو مرچی منی ہم سوال جواب منا ملت۔ ما آج تک تشویش بوتگوں کہ شپا چی بوتگ ات۔ منی ذہن و دماغا سوال بوتا کہ چیا چو بوت۔ مرچی منی سوال جواب ملت۔ تو منی عزیزاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم را رب کائنات ای سفر کنائیں۔ ای سفر توکا حضرت جبریل برگائنتی، اولی آسمان کے شتنت، اودا داروغا جست کو، کئے ترا گونے؟ گوشتی، محمد انت صلی اللہ علیہ وسلم۔ مختصراً گشانو، دروازگ پچ کنگ بوت، پچ کنگ بوت۔ اللہ رسول فرمانیت، اودا منی ملاقات گو حضرت آدم علیہ السلام بوت۔ یعنی اولی آسمان حضرت آدم۔ منا باز نیک دعائی کت۔ دومی آسمان، اودا کہ ما شتیں، عیسیٰ و یحییٰ گما منی ملاقات کنگ بوت۔ سیمی آسمان، حضرت یوسف گما منی ملاقات کنگ بوت۔ چارمی آسمان، حضرت ادریس گما منی ملاقات کنگ بوت۔ پنچمی آسمان، حضرت ہارون گما منی ملاقات کنگ بوت۔ ششمی آسمان، حضرت موسیٰ علیہ السلام گما منی ملاقات کنگ بوت۔ ہفتمی آسمان، حضرت ابراہیم علیہ السلام گما منی ملاقات کنگ بوت۔ چداں چی گڑا ما ہمیشہ روانہ، درساں منا نیک دعا کنان کت۔ درساں منا نیک دعا کت۔ اللہ رسول معراج سفر چار حصہ انت۔ خوب بسمجھتی گپا۔ اولی حصہ بیت الحرام چی بیت الاقصی تک۔ بیت الاقصی بلائیں بابرکتیں جاگے، برو اسرائیل را رپورٹس۔ ناکام بوت، نامراد بوت، وتی ڈلوکی ڈلینتاں، وتی سب کچھ کت، ذلیل و خوار، ناکام، شکست خوردہ بو۔ آخریا اتکو یعنی مذاکرات سرا اتک، ورنہ ایشی دلے ہمیشہ تا ما یک ماہے توکا شانا چٹ ختم کئیں۔ چونے بم نہ جت، چونے کردار نہ کت، چونے غضب نہ کت، لیکن آ زمینے کہ بابرکت انت، اللہ لوٹے ما ادا بازینی شہید کئیں، بازینی ار عزت دئیں۔ اور یاد بدار کہ جہاد عزت، مرچی اسرائیل ناکام بوت، اسرائیل مدد کنوکیں ظالم بھی ناکام بوت۔ دو روچ ساری پدا آس لگتا ایشی ملک توکا، پدا نوکیں آسے۔ اللہ گرفت توکا انت۔ اور ما دعا کناں کہ اللہ اشرا ذلیل و خوار بکن تاکہ ایشی مغروری ختم بہ بیت، تاکہ ای جہلات بہ بیت، تاکہ ای مکمل طور پر یعنی کہ ما چی گوشنتی لانٹو کنگ بہ بیت، چو گوکے وڑا پوستات کنگ بہ بیت۔ میں دعا کہ اللہ اشرا چدو گنتر ذلیل بکنات۔ یقین بکن، ایشاں چی چی ظلم نہ کتا، آ ظلم داستان تو اگر بچارے، واللہ مردم عبرت گیت۔ نہ اشاں لاپری اشتگاں، نہ ننک اشتگاں، نہ شیرمچ اشتگاں، نہ مریض اشتگاں، نہ کماش اشتگاں، نہ مسجد اشتگاں، نہ مدرسہ اشتگاں، ہچ نہ اشتہ ظالما۔ اور اللہ اپنا انچو اشان انتقام گت، ای کہ تمبو شتا مرچی آ کروڑ پتی و کرب پتی و ٹیکنالوجی مالک درو آئی مردم تمبوانی توکا آیاں۔ اے سردی تمبوانی توکا ذلیل انت۔ اللہ پاکا ذلیل کتا، کسا نہ سوچتگت کہ اے ٹیکنالوجی مالک مردم تمبو رونت۔ چلو اے و غریباں، اے چونائی عادت تاں۔ اے و چونائی نا و آپ ورگ عادت تاں۔ لیکن تو کہ بغیر بریانی نبے، بغیر کباب نبے، تو کہ بغیر یعنی کہ زبردستی ورگ نبے، اللہ ترا چا نائے ورگ بھی پش گیت۔ ذلیل کت اللہ۔ اور دیما بچار، ابھی تو ابتدا عشق ہے، دیکھتا ہے کیا، آگے آگے دیکھ کے ہوتا ہے کیا۔ تو بچار گو دیما چی بیت۔ تو بہرحال اللہ نبی فرمائنیت، منا اولی حصہ بیت الحرام چی بیت المقدس، دومی حصہ بیت المقدس چی بگر تاکہ سدرۃ المنتہی، سیمی سدرۃ المنتہی چی تصریف الاقلام، چارمی پدا تصریف الاقلام چی عرش بالا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا شو سدرۃ المنتہی۔ سدرۃ المنتہی کہ سر بوت، اے ہما جاگہ انت کہ اللہ رسول فرمائن، من دیست برزا چی فیصلہ پیداکاں، جہلے سجیں اعمال و چیز ہمیدا پیداکاں، یعنی برزا چی بھی اشی سرا فیصلہ، جہلا چی فیصلہ، یعنی ہما مرکز انت، مرکزی حیثیت انت۔ و سدرۃ المنتہی ششمی آسمان اشی جڑ انت اور ہفتمی آسمان اشی شاہڑ انت۔ اینچکیں بلائیں سدرۃ المنتہی، یعنی کنری، بلائیں کنری، سکیں مزنیں کنری۔ واجہ فرمائیں چو ہاتھی گوشے پیما اشی طاقت انت، اشی دانک چو مٹکے وڑا اتنت، چونی بلائیں کنری گڑا بیت۔ تو بہرحال کہ ہمیں کنرا، یعنی کہ سجیں اعمالانی مطلب اشیں کہ روا بیت اور پورا ادا تجلی بوگا انت، فرشتانی رش لگتگ ات، فرشتانی ہجوم لگتگ ات۔ تو اللہ پاک سورہ نجم توکا بھی ہمیں چیزا را بیان کتا وتی نبی واسطہ کہ منی نبی یعنی شت۔ تو اللہ وتی نبی آرا عرش آسمان یعنی سدرۃ المنتہی، اشی سمجھو کہ ہمیں دومی یعنی کہ ہمیں اسٹیشن ہے۔ سیمی اسٹیشن تصریف الاقلام کہ اودا تقدیر قلم چلگا انت۔ قلمانی لکھگ ءِ آواز انت، پوری دنیا ءِ تقدیر لکھگ بوگا انت، پوری دنیا ءِ کار و کردار لکھگ بوگا انت۔ قلم اودا لکھگا انت، منی وتی تقدیراں، ہرچی کہ منی وتی دنیا ءِ توکا بھی درسن لکھگا، آ تصریف الاقلام انت۔ اور اشیا چی بعد پدا اللہ پاک ءَ برت برزا، جبریل گو چدو برز من شت نہ کئیں۔ اگر من چدو برز بریں، منی بانزل درو سوچاں۔ اللہ وتی نبی آرا وتی قدرت ءِ گوما پدا برزا چست کت۔ برزا برت و سر کت۔ اے منی وتی نبی ءِ عروج انت، منی وتی نبی ءِ اے مقام انت۔ من تو وتی نبی ءِ مقام ءَ بسمجھاں۔ پمیشا تو اللہ پاک فرمانی، "ورفعنا لک ذکرک"، او منی نبی، تئی ذکر من بلند کتا، تئی شان من بلند کتا، تئی رتبہ من بلند کتا۔ مرچی مشرکین مکہ گوشگاں کہ ترا بچکیں چک نی، تئی نام گار بی۔ ایشان بگو شما نام شمے گار بی۔ ان شانئک هو الابتر، تئی دشمن بے نام و بے نشان باں، تئی دشمن بے دمب باں، تئی دشمن بے نام باں۔ تو نا، ورفعنا لک ذکرک، تئی ذکر من بلند کتا۔ تو بچار ہر جاگہ بانگ بی، صرف تربت نہ، تو برو افریقہ جنگلانی توکا، اے بلائے بلائے بلڈنگ والا ملکانی توکا، دنیا ہر کونہ کجا بی تو برو، اللہ نام گرگ بی، بانگ بی، نماز بی، محمد رسول اللہ گون انت گون۔ اگر اشہد ان لا الہ گوشگ بی، گڑا اشہد ان محمد رسول اللہ ہم گوشگ بیت۔ چاہے بانگ بہ بی، اقامت بہ بی، ہر جاگہ، چاہے نماز بہ بی، تحیات توکا تو محمد ناما گرے۔ اللہ پاک فرمانی، تئی شان من بلند کتا۔ اے نبی شان، یقین بکن، من تو وتی نبی آرا کما حقو نہ سمجھتا۔ آئی سمجھگے واسطہ ہمیچو کافی کہ بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ نہ اللہ چی بعد اگر یک بزرگی ہستی است، اللہ چی بعد اگر شاندار ہستی است، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو پمیشا اللہ پاک یعنی فرمائنت کہ من ترا برت عرش آسمان، اود سدرۃ المنتہی، اور جبریل گما تئی ملاقات کنائنت، اور دوبارہ اللہ نبی جبریل گما ملاقات کت۔ جبریل آرا وتی اصلی حالت توکا دیست۔ اور یعنی کہ انچکیں بلائیں شان، اے بلائیں فرشتہ گندگ مذاقی نہیں، سمجھتے نا؟ تو اللہ وتی نبی ءَ را گوں ہما فرشتہ کہ آئی سرا وحی کاری، دو برا آئی گوں ملاقات کنائیں کہ آئی اصلی شکل توکا، اصلی صورت توکا۔ تو مئے پیغمبر یعنی کہ انچو بلند و بالا، انچو برزا شت۔ تو منی عزیزاں، اودا اللہ ءِ دربار ءَ کہ سر بوت، باقی اے گپ اختلافی کہ نبی اللہ ءَ را دیستا یا نہ دیستا۔ بی بی عائشہ فرمائنیت، ما اللہ ءِ رسول ءَ را جست کت، اے جو سورہ نجم ءِ توکا اے جو گندگ ءِ گپ انت، تو اللہ ءَ را دیستا؟ گوشتی، نا، نا، ما جبریل دیستا، اے جبریل مراد انت۔ تو اللہ ءِ گندگ اے دنیا ءِ توکا ممکن نہ انت۔ تو اے گپ یعنی کہ مئے گوں شمئے عقیدہ بہ بیت کہ بس اللہ ءِ دربار ءَ شتا، گندگ قیامت ءَ بیت۔ تو اودا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، التحیات للہ والصلوات والطیبات، یعنی منی سجیں قولی عبادت، منی بدنی عبادت، منی مالی عبادت، درو اللہ تئی واسطہ انت، سجیں منی چیز تئی واسطہ انت۔ تو اللہ پاک ءَ جواب دات، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، کہ اللہ سلام کت، او نبی تئی سرا سلام بہ بیت، تئی سرا من اللہ ءِ رحمت و برکت بہ بنت۔ تو مئے نبی ءَ ہمودا وتی گوما وتی امت ءَ را بھی بیال نہ کت۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین، کہ سلام بہ بی مئے سرا اور نیکی صالحین بندہانی سرا۔ تو اے چیز اللہ ءِ نبی ہمودا بھی منا و ترا فراموش نہ کت۔ تو بہرحال عزیزاں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پدا باقاعدہ جنت ءِ سیرا شت، جہنم ءِ یعنی پوری سیر و جہنمیانا دیست و جنت ءِ سیرا شت و اے سجہیں چیزانا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم دیستاں۔ یعنی واجہ تو نوں ایمان ءِ بلندی ءَ بچار کہ سجہیں غیبی چیزانا جو اودا جنت و جہنم ءِ اللہ پاک ءَ پیش داشتگ اتاں۔ چچو واجہ مطلب اشیں کہ ہما جو ایمانی کیفیت چچو بلند و بالا بیت۔ اور ہما صحاباں کہ واجہ زبان ءِ گپان اشکتا گڑا آنی پدا ایمان ءِ کیفیت چچو بیت۔ تو ہمے پیما یعنی کہ اللہ وتی نبی ءَ را معراج کنائینت، باقاعدہ برت اودا معراج ءَ۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم باقاعدہ فرمائینت کہ معراج ءِ توکا سے اہمی چیز منا تحفہ رسیت، سے اہم۔ یکی وہ اشیں کہ پنچ وقت نماز، وقت مختصر انت، شروع ءَ 50 نماز اتاں۔ حضرت موسیٰ بار بار کم کنائینت، کم کنائینت، یہاں تک کہ 10 بچت۔ حضرت موسیٰ فرمائیں، برو، اے دہیناں بھی کم کنائینت۔ من تجربہ است بنی اسرائیل ءِ گوما، اے نوان انتش، مزید پدا پریشان باں، گناہگار باں، قیامت ءَ جست کنگ باں، انگا برو، اے دہیناں کم کنائینت۔ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پدا شت۔ پنچ بوتاں، پنچ نماز۔ پدا ات، موسیٰ گو، ہاں باریں؟ گوشی پنچ ات۔ انگا برو۔ گوشتی انگا برو۔ اللہ ءِ نبی فرمائے، موسیٰ نوں منا لج کنت، نوں منا، یعنی کہ نوں من شت نہ کئیں۔ بس نوں ہمیشاں، ما ہمیشانی گوما رئیں، من نوں ایشی ءَ چہ کمتر نہ کئیں۔ تو اودا چہ ندا اتک، او نبی، تئی امت صرف پنچ وقت نماز بوانی، مارا 50 نماز ثواب دیں۔ چیا کہ یکی پہ 10 حساب آئیں، یکی 10 حساب آئیں۔ مرچی امت محمدی نماز ءِ توکا یکدم کمزور ایں۔ حالانکہ اللہ ءِ رسول ءِ صحیح حدیثی، آ کہ نماز نہ کن، قیامت ءَ آئی انجام گوں ابی بن خلف، گوں مطلب اشی کہ فرعون و نمرود و شداد، بلائیں بلائیں اللہ ءِ رسول ءَ کافرانی نام گپت کہ آنی حشر ہمائی گوما کنگ بیت۔ تو مرچی امت نماز ءَ را ہچ اہمیت نہ دنت۔ حالانکہ اسلام ءِ پہچان نماز انت۔ ورنہ روچگ و ماہ یک بری کہ سال یک بری کیت، زکات سالے سرا انت، حج زندگی یک بری۔ تو تئی پہچان نماز انت۔ یعنی چون انسان زانت کن کہ نماز کشی، صبر کن، نماز ٹیم نماز کن، گڑا زانگ بی نمازی۔ صبر کن، بلے نماز ٹیم کیت۔ مومن چون بے نماز نشت کنت؟ مرچی یقین بکن، مومن نماز پاد نیت۔ آخر کہ تو ہمیں فیصلہ کنے، گڑا یقیناً کہ کافری۔ حالانکہ کافری بھی نہیں، مسلمان ہی۔ لا الہ الا محمد رسول اللہ گوشیت، نماز منوک انت، جمعانی توکا کیت یا عیدا کیت، لیکن عام ٹیم نہ سوریت۔ تو ایشی مطلب ایشیں کہ تو تی پہچان ختم کتا، تو تی ہما نشانی را ختم کتا، خدا را چو مکنت۔ نماز تئی بلائیں پہچانی، وتی پہچان ختم مکن، یہ تئی بلائیں نشانی۔ واجہ فرمائے، دومی چیز جو منا دیگ بو، سورہ بقرہ آخری جو آیت ہے، للہ ما فی السماوات تک آخر تک، اشی بوانت، یہ من عمودہ ملتا۔ اور سیمی چیز واجہ فرمائے، من ای چیز ملت، اگر تی امت شرک مکن، گڑا قیامت تا مطلب اشیں کہ آرا من تی سفارش دئیں، تئی شفاعت آئی واسطہ قبول بی۔ مرچی امت اگر شرک مکن، یقین بکاں مردم کہ نماز نہ کن، ضرور شرک ءِ توکا کپیت۔ ضرور آ ہمے پندلاں کپیت۔ چہ نماز ترا داریت، نماز ترا چہ گناہ بچارینیت۔ تو نماز کہ نبی مردم ہر گناہ ءِ توکا مبتلا بوئے خطرہ انت۔ و مرچی مسلمان ہمے وڑ انت۔ ہر کسی دپا بچار ہستیں، یا علی مدد، یا حسین مدد، یا غوث مدد، یا قلندر مدد، یا کہ ترا قلندر بجنات، ترا غوث بجنات، یا کہ گوشی من سرزمین قسمیں، من وتی چکے سر قسمیں، ماتے سر قسمیں، پلان چیز قسمیں، شرک نے چیا؟ شرکارا دگہ کانٹ و پر نبی، اے درا شرک انت۔ لہذا وتارا چہ شرکا چی بچارینگی انت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم جو ہما مقصدا، یعنی نماز آرگا، دومی لفظاں توکا معراج مقصد نماز آرگ۔ ہما مقصدا کہ واجہ ای سفر کتگت، ہما مقصدا کہ واجہ چودا اتکگا، آ مقصدا ضائع مکنت عزیزاں۔ وتی نمازاں پابندی سر بکن، یقین بکن۔ دنیا توکا بہترین تی مخلص ہما کہ در پنچ ٹیم نماز وانگ بارا گوشی۔ انو ای گونڈو آئے دما وانینگا ہوں۔ نو میں شانا فجر نماز پابند کنگ واسطہ یک نعرہ جتا، ایشی چی من چیچو فائدہ گندگا ہوں۔ سمجھتے نا، من گونڈو نبی نعرہ جی، بس خوش باں، صبح فجر نماز پدا کایت۔ آ نعرہ چی؟ کے فجرا کے؟ ای نعرہ ہم جی۔ تو یقین کہ چو خوش بارکو کہ من کائی، من کائی، نو ما مزنیں مردم، رستگیں مردم، کسی پتی، کسی پیروکی، سمجھتے نا، ظاہر ہے دا درو پت و پیروکا نشتگا۔ نو زنا من شمے واسطہ بھی ہمیں نعرہ بجی بھی کے پنچ نمازاں کیت۔ تو منی عزیزاں چو مکنت، اے گونڈوانی واسطہ ہی نعرہ ہیں۔ مستریں مردم واسطہ نہیں۔ اگر نہ گڑا من مجبور بھی آئندہ شمے واسطہ بھی نعرہ جی۔ واللہ کہ کے پجرا کے، نو پدا مانچو شو حساب ظاہر ہے۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن، اسلام سر زندگی عطا بکن، اور خاص کر یقین بکن، یہ واجہ جو معراج واقعہ ہیں، ہر کا نماز کن گڑا بزاں آئی واقعہ را اہمیت دنت، عزت دنت، شان و شرف دنت۔ آ کہ نماز نہ کن، بزاں وتی دین گوما کنیکشن دور کتا، بزاں ناراض چہ دینا، ناراض چہ وتی کلمہ، ناراض چہ وتی اسلام۔ صاف ظاہر تو یک مردم ناراض میں تو آئی دیوانہ نہ روئے، تو وش ما مگین دین نی، تو کہ نماز نہ کنے، یعنی تو گوں کے ناراض ہے، گوں اللہ یا گوں اللہ رسول، گوں کے تو ناراض ہے۔ تو بہرحال وتی نمازانی خدا را پابندی بکنت۔ اور انو رمضان بھی پیداکیں، شعبان، رمضان، مرچی چی وتی تیاری بکنے، اے نہیں کہ بس ما رمضان کائیں، صرف رمضان واسطہ نماز فرض نہیں۔ بہرحال دعا بکنت کہ اللہ پاک مئے گشو مدارس آباد کامیاب بکنت۔ دعا بکنے اللہ پاک خالد محمد علی، غلام محمود خارانی، نعمت اللہ واجداد بلیدی، شکیل احمد سنگ کلات، محمد حاکم ایشان کامیاب بکن۔ اور دعا بکن عبداللطیف جان ولجان، اللہ ایشان کامیاب بکن، آباد بکن۔ اور جہانزیب پنجگوری، ابو محمد ظہیر صدیق خارانی، اللہ ایشان آباد کامیاب بکن۔ دعا بکن ذاکر لوگی واسطہ مریض ہیں، اللہ شفا بدا۔ اور خدا، کیشنت فدا احمد واسطہ۔ اور پسنی یک نوجوان، سمجھتے نا، آ ایکسیڈنٹ بوتا، قدید نامے نی، تو بہرحال آئی واسطہ خصوصی دعا بکنے، شیخ اسماعیل چکیں۔ تو آ موٹر سائیکل سرا آگا بنت تو ایشانا پیک اپ جنت۔ ہما ٹیم با یعنی کہ شہید بی، تو بہرحال آ دگہ چیزی مریض انت، اسپتال را داتگاں، دگہ نوجوان بھی گون بوتگ گوں۔ تو خصوصی دعا بکنے نوجوانی تقریباً 16 17 سالی، اللہ پاک پسماندگان صبر جمیل عطا بکن، اللہ پاک آنی مشکلاں حل بکنت۔ اور دعا بکنے میں مخیر حضرات معاون اللہ آباد بکن، کامیاب بکن، جملہ مشکلات پریشان دور بکن، خصوصاً آنی بیماری واسطہ اللہ را صحت عطا بکن۔ و بھائی عبدالرحمن الفا جنت فردوس نصیب بکن، اہل خانہ را آباد بکن۔ اور میں ذگری برادری واسطہ دعا کرنے، اللہ اشان ہدایت بدن۔ مارچی اتکگاں ادا، اللہ میں درسانی مغفرت بکن، میں گوشدارو کن اللہ مغفرت بکن۔ دعا بکن اللہ فلسطین مدد بکن، حماس مدد بکن۔ الحمدللہ اللہ مدد کت، ہاں جنگ بندی بھی بوتا، رسوا بوتا، مزید دعا بکن اللہ اشانی مدد بکن، اللہ اشانی پرشتگیں لوگاں، اللہ اشانی مشکلاں حل بکن، جلد از جلد ای مشکل اشانی حل بباتاں۔ اور دعا بکنت کہ اللہ پاک اسرائیل آرا نشان عبرت جوڑ بکن۔ دعا بکن اللہ مریضان شفا عطا بکن، ہر کا وفات اللہ نی قبراں پر نور بکن۔ چمدا چموتی بیان بھی اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔